جی۔ اچھا، ہمے وڑا زبان ءِ گپ بوگا ایں نا، جی، زبان ءِ بچا، آئی ءِ تاریخ پژدری ما گراؤنڈ ہم گپاں کہ بازیں مسئلہ ہستاں، بلے شاباشیں کہ پدا بھی ٹی وی چینل باں، ریڈیو باں، کتاب نبشتہ بوگا ایں، ڈرامہ نبشتہ بوگا ایں، تو پدا ڈرامہ ءِ حوالہ ءَ مرکزی کردارے ئے۔ مطلب درو کہ کار کناں نا، زبان دیما رو، ثقافت دیما رو۔ نو آئی ءِ اثر ہستاں کہ مئے زبان ہاوڑا نہ ایں، مئے ثقافت ہاوڑا سرکاری سرپرستی نہ ایں۔ نو ما وت یک جہدے کنیں، الم ءَ یک منزلے ءَ سر بیں۔ ہر کس وتی وسی ءَ کنگا ایں، کوششے کنگا ایں۔ مرچیگیں جنگ ءِ پیڑ یا مقابلہ ءِ پیڑ باز آں۔ باز آں۔ کہ بھئی، ڈرامہ بہ بی یا ٹی وی بہ بی یا فلم بہ بی، شارٹ فلم ہستاں۔ اے دگہ ہر نیمگا کار بی، پروفیسر ڈاکٹرزی کار ہاں۔ اے دروگ کہ کار کناں، گڑا زبان قوم دیما روتیں۔ اے درستانی کار کہ ہوار بنت، گڑا اہمیتے بیتی۔ اچھا۔ نزوری و کمزوری ہر نیمگا مارا ہست۔ ہست۔ آئی پژدر ءِ گراؤنڈ ہمیش کہ ما کوہن و قدیمیں قومے، بلے نہ ما وترا اثر بوتا، نہ وتا وتی زبان ءَ وڑا پہازتا۔ نو لہتیں مردمانی جہد ءَ مروچی یک کارے دیما اتکا۔ اگاں ما ہمے وڑا کار بکنیں، مئے زبان الما وڑے نہ وڑے سر بی و رسم و خط ءِ حوالہ ہم نزوری ہستاں کہ یک نیمگے ءَ اے علاقے مردم دومی زبان ءَ پسند نہ کناں۔ تو اے معاملات ہستاں۔ بلے ما ہور تور بیں، ہوار بیں، ایشی ءَ چہ شریں زبانے دیما در کیت۔ بزاں کہ ایکسنٹ بلے چینج بی، لہجہ بلے بدل بی، لفظ بلے بدل باں، بلے یاد بدارے، زبان یکی۔ زبان یکی۔ او کوشش ما ہمے بکنیں کہ ہما مردماناں کہ کتاب نبشتہ کتا، ماشاءاللہ شاعری نبشتہ کتا بلوچی زبانا، آیاں چہ مارا باز علم بی۔ اچھا، اگاں ما بچاریں کہ میڈیا ہم باز بلائیں ریسپانسبلٹی اے زبان ءَ را دیما برگے، چاہے کجام ہم زبان بہ بیت۔ اے مئے وش بختی اے مرچی باندا کہ مئے کرا بلوچی میڈیا ہستی۔ انچو کہ پی ٹی وی بولان اے کہ ہر زبانی کو، خاص کر مئے بلوچستان ءِ جو زبان ءَ آیان ارزشت دا۔ و ما ادا نشتگیں، ما کوشست ہمے کنیں کہ مردمان دیما ما چیزا درشان بکنیں کہ مئے مطلب دگہ زبانانی الفاظ مئے تے کوشست ہمے کنیں۔ فیل بھی کدی کدی اے فیل۔ اے بلوچی زبان ہی نہیں۔ ایشانی اثر زیادہ ہے۔ ایشانی اثر زیادہ ہے نا۔ اچھا، من اے گوشگا اتاں کہ ما اکثریت ڈرامہ توکا، چو تو ڈرامہ نی گپ کو، من اے دیتا کہ زبان زیادہ آیانی توکا بھی ارزشت دارگ نہ بی۔ مطلب جو نبشتہ کنوکی، جو رائٹر ایں، آ زبانانی توکا بلوچی پیور زبان، جو پیور گوشن نی، انچو کہ ما وانی، ما آیانی سرا چے کنی، پٹ و پول کنی، تو اے چیزاں نبشتہ کنگ۔ ما یک گپے جناں، پہ ڈاکٹر گپا سیکنڈ کم۔ ما انو ما دوئیں استاد ایں، یونیورسٹی آں، ما ہم استاد۔ بلے ما کہ گپ دوران گپ جنیں، مئے زبان تو اردو لفظ کے، انگلش کے، الم کیت۔ بلے ہما دیا تو کلگا کہ کوچگا شوانگ نشتا، دہکان نشتا، آئی نیتی۔ آ اگاں کیت بود شتریں بلوچی ہما کنگا۔ آئی وجہ چے کہ مئے اثر ہستا۔ جی ڈاکٹر۔ اچھا، شاعر بھی ہمودن چی کایاں۔ ہاں، شما شاعری گپا دو چیز ہے نا۔ ما انچو ہبریں زبان یک دگہ نزینکیں سنگتے ہستیں کہ آ زبان ءَ باز برز ءَ بارتیں، آرا ما لبزاں گوشاں، ادب گوشاں۔ ادب۔ ہاں، مانی ادب بارے جست ءَ تاں۔ آ تو جست ءَ تاں، من گو ایشی چی پیسر کہ تو جست کنے، ما وت بگوشیں۔ ڈاکٹر من بالکل بھی موقع نہ دا۔ نہ، نہ، من موقع ما ہموش تو ہبر بکا۔ لبزاں کے؟ زبان لبزانی یک جائی ءِ، یک مجموعہ ہمگرنچی ءِ نام ہے کہ مردم وتی حیالاں درشان کن۔ نوں پدا ادب چی ہے؟ مردم گوشاں بھئی چلو ادب چی ہے؟ ادب ما دگہ کوڑے بلوچی ءَ سرپد کنی، انچوش کہ تو تی یک دزگوارے بیتیں، تو آرا گوشے فرض کر نام آئی ماگل ہیں، تئی مالکاں آئی ماگل ہیں، ماگل برین تو یک کپے چاہ ور مرچی نا دیوانی کنم۔ یک ارزان سمپلیں گپے۔ تو آرا گوشے ماگل مرچی تو موسم ءَ بچار چکا وشیں نا۔ انچو اور بوگا ہے، اور ءِ ترم چون دل ءِ تہا اثر کنگا آیاں۔ اے ہمے موسم ءِ تہا تو منی، من تو یک جاگہ مہ بئیں، دور برواں یک درچکے جالا مننداں اور یک کپے چاہ مہ وراں، آ گوشی برواں، let's go. یک لفظی ءَ یک پیراگراف ءَ درشان کو۔ لفظ پیراگراف علاوہ ایش انت کہ تا وتی حیالانا یک رد و بندے گوں درشان کرتن کہ دومی ءِ دل ءِ تہا جاگہ بکناں، ایشی نام ادب ہے۔ ادب ہے۔ اے ادب ہے۔ انچا ادب ءِ کہ است علمی اور لغتی و لغوی معنی ما بچاراں، آ ایش انت کہ یک زبان ءِ نمشتہی مجموعہ، نمشتہی مجموعہ کہ آئی تہ یک مردمے وتی احساساتاں، وتی جذباتاں، وتی حیالاں گوں یک، نہ، گوں یک جوانیں وڑے درشان کن۔ درشان انچو بیان نا، تو گوشے چاہ ورگی ہیں، لیکن چاہ چہ وڑ ورگی ہیں، آ پدا گڑا ادب ءِ شریں وڑے درشان کن۔ اما براہداریں دروشم کہ دومی ءِ دل ءِ تہ جاگہ جوڑ بکن، آرا گڑا ما لبزاں گوشاں یا ادب گوشاں۔ نوں پدا ما براہداریں دروشم ءِ تہ گڑا پدا بلوچی ادب، اللہ شکر ہیں، باز ماشاءاللہ رچ ہیں، باز زیادہ رچ ہیں۔ گوں ما افسانہ ہستیں، گوں ما ناول ہستیں، گوں ما ڈرامہ ہستیں اور مزنیں کساسے ہستیں۔ اور مروچی باندا مزنیں وشی ہبر ایش ہیں کہ ما ایشانی علاوہ ما فکشن ءِ نیمگا آتگاں۔ فکشن ءِ علاوہ ما تحقیق ءِ نیمگا آتگاں، پٹ و پول ءِ نیمگا۔ پٹ و پول ہما بنکی ایں اشت انت کہ زبان ءِ ماڑی ءَ گوں مضبوطی ءَ داریت۔ آرا کپگ ءَ نیلی، ہر وڑیں زلزلہ ءَ بیتیں، ہر وڑیں جھٹکہ ءَ بیتیں، آرا دور دئیگ ءَ نیلیتیں۔ تو ہما چیز کہ زبان ءَ گوں مضبوطی ءَ داریت، آ گڑا پٹ و پول ایں۔ مئے نوکیں ورنا چو کہ زاہد صاحب ایں، دگہ مئے ایشی اسٹوڈنٹ ہستاں، مئے بازیں نودربر ہستاں، مئے بانکیں گوہار ہستاں، آ ہم ہمے نیمگا آیگا ایں۔ تو بچار کہ پیش ءَ مارا اینکہ پٹ و پول نہ بوتا۔ مرچاں مئے بازیں نودربر ایم فل، پی ایچ ڈی کنگا ایں، پٹ و پول کنگا ایں۔ زبان ءِ بازیں ما گونڈ گونڈیں ہورت ہورتیں چیزاں کہ مئے چم و نظر ءَ نیاتکگاں، بلے ایشاں نوں درگیتگاں، آوان سرا ہبر بوگا ایں، آوان سرا نمشتہ بوگا ایں، آوان سرا باس و تران بوگا ایں۔ ایشی چہ مئے شمئے زبان ءِ یک براہداریں دروشمے جہان ءِ دیما کئیت اور باز مضبوط بی، نوں نہ کپی انشاءاللہ، نوں باز مضبوط ایں۔ اچھا، ما اکثر پٹ و پول ءِ گپا بکنیں، وتی راج دپتر بزاں کہ ہسٹری ءَ، اکثر ما ہسٹری ءَ چہ بے علمی۔ اکثریت مئے توکا، خاص کر منی جند یا انچیں مردم جو زیادہ تر پٹ پول نہ کناں وتی قوم ءِ واسطہ۔ تو اشی توکا بھی مئے نزوری استی لاتی نا کہ یک مردمے اگر چیزے مئے قوم ءِ بارے پیش داری میڈیا ءِ طور پہ، تو ما چیزاں منی، جیسے کہ ڈانس جو انی بہ گئی، جو میڈیا پیش دارگی بلوچی، اب مئے ڈانس نہیں۔ آ یک افریقن ڈانسے جو ما گوشی کہ بلوچی ڈانسے، بلوچی دو چاپی استی، دودے توکا مانی، بلے اے چیز منی کہ مئے نزوری ہے۔ او اے نزوری استا، مطلب اش کہ ما لبزانک ءِ گپ بوگا ایں، لبزانک درشانی نام ہے۔ مطلب یک گپے تو عام زبان ءَ گوشے، بلے یک تکنیکی ءَ، یک خوبصورت اندازے تو بیان کرے لبزانک ءِ۔ نوں فرض بکن ما لبزانک ءِ توکا شاعری ہستیں، شاعری اصناف ہیں، غزل ہیں، لچہ ہیں، سانیٹ، ہائیکو، دگہ۔ نثر ءِ توکا، بلے اے ہم وش بہتی کہ تو ہم بلوچی ادب ءِ توکا یک کاریائے۔ آ ترا معلوم نہیں، لبزانک ءِ توکا یک اہم ترین بہرے ڈرامہ ہیں، کسمانک ہیں۔ کسمانک یا شارٹ فلم یا فلم جن تامر، آ لبزانک ءِ اہم ترین بہراں شمار بی۔ او مروچی ڈیجیٹل دور ءِ توکا لٹریچر ءِ تہا کسمانک ءِ ڈرامہ ءِ یا فلم ءِ مزنیں رول ہے کہ فلم و ڈرامہ ءِ ذریعہ تو وتی کلچر، وتی زبان، وتی ندارگ، وتی علاقہ درستاں پیش داشت تو کنے دنیا ءَ۔ و آئی ءِ ذریعہ دنیا تو اثر انداز کو تو کنے۔ و مروچی مئے آ وڑا ڈرامہ بوگا ہیں ٹی وی ءَ، بلے پرائیویٹ بوگا نہیں۔ آ وڑا بلوچی زبان سرا ڈرامہ بوگا نہیں، اے وڑا فلم آ وڑا جوڑ بوگا نہیں، بوگا ہیں، بلے آ حساب نہ کہ سرپرستی۔ بلے اگاں ڈرامہ یا فلم دیما برو تو آ ہم لبزانک ءِ اہم ترین بہرے و زبان ہم پائدہ، کلچر ہم پائدہ و دنیا ہم پیش داری کہ تئی کلچر چچو زیبائیں، چچو خوبصورت ہیں و آئی توکا چونیں نقش ہستیں۔ تو اے المی کہ ایشی واسطہ مزنیں کار و کردی بہ بی۔ کار کردی۔ اچھا سر، من چو کہ پیسرا سوشل میڈیا گپ کو، تو اے چیزا کار بیگیں کہ چلو گوگل ءَ بزگ مساعد کنیں، بلے دگہ جو بازین ذریعہ ہیں، بازین انچیں سوشل اپلیکیشن ءَ کہ اودا ما وتی زبان ءَ را شری ءِ چکا مردمانا شنگ کت کنیں کہ اے بلوچی زبان ءِ الفاظ آں، یا منی پیمیں مردم اگر پٹ و پول کناں تو اینا آسانی چکا۔ اے چیزا کدی کسے سوچ کتا کہ کار بکنی؟ ہاں، ڈاکٹر صاحب گپ جناں۔ اچھا، انچو کہ سوشل میڈیا و ڈیجیٹل دور ہیں گپا۔ مرچی بازیں انچیں کتاب ہستاں کہ پی ڈی ایف ہستاں، مطلب بازیں ہستاں، درست و نیستاں، بلے باز کتاب دنگا پی ڈی ایف ہستاں۔ اگاں یورپ ءَ بلوچ نشتہ، آ نیٹ ذریعہ پی ڈی ایف بلوچی کتاب ونت کاں، اگاں اے کوشش بکاں، کتاب سرچ بکاں، اکیڈمی ءَ بروتیں۔ و دومی ایش کہ سوشل میڈیا واٹس ایپ ہیں، فیس بک، انو دراہیں بلوچ چابہار ءَ گاں، سویڈن ءَ گاں، مر لہتیں گروپ ہستیں۔ او بحرین ءَ گاں، درو ما ہوار ہیں، او ما وتی ٹی وی پروگرام، منی 80 فیصد ما وتی پروگرام سوشل میڈیا داتگاں۔ او دنیا ایشاں چارگا ہیں، مارا کمنٹس دیگا ہاں۔ او پدا آنی زباناں، پدا ما سرپد بوگا ہیں، لہجہ، گالوار۔ پرچہ کہ انو بلوچاں یا ایدگہ پدونتگیں قومانی حوالہ گپ بی، آہاں یک شریں ذریعہ رستہ، وسیلہ، ڈیجیٹل یا انٹرنیٹ۔ باید ما ایشی ءَ جوانیں وڑے ءَ کار بکنیں، وتی زبان، وتی ثقافت ءَ دیما برگ ءِ واسطہ اور تپاک بیں، پرچہ کہ اے زوت سر بوت کاں، اور بوت کاں۔ ڈاکٹر اے حوالہ ءَ چیزے گپ جن۔ جی ہو، یہ ایک انچیں وسیلہ ہے کہ تیزتریں وسیلہ ہے۔ تیزتریں وسیلہ، مرچی باندا تو باز ہو۔ تو وتی گپا گوں باز تیزی ءَ گوں تو دومی ءَ سرکرد کنے گے، سرپد کرائینت کرد کنے گے، آئرا واد نیستیں، ترا واد نیستیں، ہچ مسئلہ نہیں۔ آئی ہما سافٹ ویئر ءِ تہا، ایپ ءِ تہا، موبائل ءِ تہا، ہر ٹائم کہ آئرا واد رسیتے، آ آئرا زرت کن، آئرا ونت کن۔ استاد دنیا ءِ کجام جاگہ نشتا، آ دا تئی دسترس ءَ نہ، لیکن پدا بھی تا آ ترا رابطہ ءَ گون ءَ، تئی گون ءَ ربط و ریچ ءَ، یک و دومی گوں ما ہمگرنچ آں۔ ہمگرنچ آں۔ انچو کہ ما گلوبلائزیشن ءِ ہبر ءَ، آ ہمیش انت کہ یک گدانے ما بجن ءَ، یک مردمے گدانے آ کنڈا نشتا، دومی اے کنڈا۔ ہر وڑیں جاورھالے، ہر وڑیں گپے بھی ہر دو صحیح بئیں نا۔ صحیح بئیں۔ تو گلوبلائزیشن ءِ مثال میں بلوچی گدان ءَ کہ یکیں جاگہ نشتگ ما یک و دومی ءَ گوں شری ءَ گوں سرپد بئیں۔ تو آہوکیں عاقبت کہ مئے زبان ءِ ہستیں، بلوچی زبان ءِ یک مزنیں جستے، شمئے وڑیں زانتکاریں مردم مدام کننت، مئے وڑیں نودربر ہمیشی پسو مدام شمئے وڑیں زانتکار، مئے وڑیں نودربر۔ آہا ہا ہا ہا۔ صبح صبح ما چے اشکو۔ مخلوق ءَ جوانیں چیز اشکنائے نہ، وتم گوش بیچارے دار۔ گوشداروکا شما منا ہچ نہ سمجھے، بلے پروفیسر گوش کے زانتکار۔ نہ، زانتکار شما۔ نہ، تئی کردے ہستے، ما اے گپ منگے۔ پرچہ کہ as a anchor person, as a drama artist دی بلے رولے۔ بچا زبان لبزانک ءِ دیمروی واسطہ ہر کسی وتی کرد است۔ تئی وتی یک مزنیں کردے، ہر کسی وتی یک بہرے۔ بہرے۔ تو وتی بہرا پیلو کنگا ئے۔ خاص کر بلوچ جنک ءِ نیاہگ دیما، ڈاکٹر صاحب، مرچی دیما آہگ یک بلاہیں جوانیں گپے کہ تو مثالے جوڑ بوگا ئے، ڈرامہ توکا ایکٹنگ کنگ جوانیں چیزے، بلے مئے چاگرد، مئے معاشرہ بازیں چیزاں عیب داں۔ مرچی تو ہوں یک کردارے ادا کنگا ئے پہ زبان لبزانک ءَ۔ جوانیں کردے ادا کنگا ئے۔ اچھا، منا زبان ءَ وتی انچو مہری کہ من اگاں جاہے رواں، اودا دگہ زبانے جو مردماں منی دپ دمبری۔ معذرت، بلے اودا کہ من یک بلوچے گندگ کہ اکثر مئے دکان چوش جنی کہ من نندی پدا من بلوچی جب گپ کری، مئے دماغ ریلیکس بی۔ چلو، یکی ات کہ آسانی چہ کم وتی لفظاں چہ تو زبان تو خیالاں گوں جوانی ءَ درشان کرت کنی، آ منا سرپد بی، بالکل۔ منارے سرپد بی۔ مئے انچو ما ہبر اتاں زبان ءِ عاقبت ءِ گا۔ جی، جی۔ پیش انچیں بازیں ہبر بوتگ کہ بوت کنت کہ دنیا تہ ٹیکنالوجی بیت اور بازیں زبانانی دروشم مٹ بہ بیت اور گار و بیگواہ بوت کنن نا۔ بلے نوں اے وڑ نہ۔ نوکیں ورنا، نوکیں ہرچی کہ زانتکار مئے استاں استاد، آوان ہما کہ مضبوطیں بنیاد ایر کرتا، آ کہ است باز مضبوط آں اور ہماوانی پدا ما روگ ءَ ایں درا۔ بالکل۔ تو اگاں ما انچو کہ زیدا بلوچستان یونیورسٹی یک پی ایچ ڈی ویوا بیگ ءَ، ادا ما گپا اتاں استاد کہ ما وتی 40 سال ءِ پٹ و پول ءَ یک نیمگ ءَ ایر بکناں، ہمے 10، 15 سالانی پٹ و پول اگاں ما شاہم ءِ دومی نیمگ ءَ ایر بکناں، گڑا اے باز گران بیتیں، آ برز ءَ بیتیں۔ ایشی وجہ اش انت کہ مارا پکر وتی زبان ءِ کوہنتریں وہدا چہ انوں گیش بوتا۔ انوں مارا پکر زیادہ ایں۔ تو بچار نا، ہر ایک کوشش کن فیس بک ءَ رومن ءَ نوشتہ کناں، لیکن بلوچی لکھاں۔ براہوئی نوشتہ کناں۔ بالکل۔ بلوچی مئے یک چمے، براہوئی مئے دومی چمے۔ بالکل۔ ما بلوچ ہم۔ پدا بلوچ جہان ءِ یک انچیں قومے کہ ایشی زبان یکے دو نہ، ایشی ہفت ہشت زبان ءَ گپ کن بلوچ۔ بلوچ ءِ اے ہبر ءَ گوشاں بھئی پرچے وڑے؟ ما گوشاں بلوچ ہمینکہ وتی روایتانی تہا ایں کہ ہر علاقہ روت ایں، ہما علاقہ ءِ زبان ءَ ہیل کن اور ہما علاقہ ءِ کہ است دود و ربیدگ ءَ اولسرا ہیل کن۔ اے آئی ءِ مہر انت۔ یا یہ مہر یا یہ آئی کلچر، آئی کلچر، آئی مہر انت کہ من آئی علاقہ شتگوں، جی۔ بلوچ گوشی تا سے آپ بور 100 سال وفا بکن۔ آہا۔ ما گوشاں، عطا شاد گوشی، سر عطا شاد، جی۔ یعنی مئے ادا اگر تا سے آپ ءِ بدل 100 سال وفا ایں، اگر تو گنا بلوچ گوں مہر کنے تو گڑا بچار مہر ءِ بدل چکسیں، آ گڑا یہ دنیا ءِ کیلکولیٹر ءَ حساب کرت نہ کناں۔ خاص کر مئے فطرت ءِ تو کہ مانے کہ جیسا دیس ویسا بھیس۔ ما ہمودا رویں، ہمودے بیئیں۔ مردمانا سرپد نہ کنیں کہ ما آیاں چی جتائی۔ اے مئے تو خاصیت ہے، بلوچ ءِ تو خاص کر ما دیتا۔ بلوچ ءِ تو اصل ءَ بچارے شدت زیادہ ہے۔ اگر نفرت کن، سک شا نفرت کن، اگر مہر کن، سک مہر کن۔ نو ہمیں زیادتی لتیں حوالہ تو پائدہ دم کہ آئی تو سینٹیمنٹ استے یا انرجی استے۔ اگر رد استعمال کنے، آ غلط بی۔ اگر برات ہے وتی جنگا کپی، وہ آئی نقصان دیگ لوٹی، تباہی مچائیں۔ بلے وہ ترقی و دیمروی نیمگا رو۔ بلوچاں اصل پلیٹ فارم نیستے۔ مروچی تربت یونیورسٹی درتکا چچو جنک بچک M Phil, P H D کنگا ہیں، وانگ تعلیمی ہوگا۔ اگر پلیٹ فارم برسی، بلوچ وترا منائیں تو کا، وتی لبزانک ءِ دراہیں بہرائیں تو کا، وترا ہوار کتو کا، مان کتو کا۔ سر، پلیٹ فارم درگیجگ بہ بی۔ پلیٹ فارم ءِ واسطہ وت ہم گام چست کنگ بی۔ اگر اے دگہ قوماں اگر ما بچاراں تو آیانا پلیٹ فارم ءِ واسطہ کسانیں یک سیڑھیاں چہ یا برزا شتگاں۔ بلے مئے توکا اے یک نزوری کہ ما ڈائریکٹ برزا روگ لوٹیں۔ ما اے چیز، یک پہلا اولی جو سیڑھی آئی ہے، ما وتی یک عزت خلاف سمجھی کہ ما چیا نا۔ تو منی خیال اے بھی مئے نزوری بلوچانی۔ نا، اصلا ہبر ایش نہ کہ ما بلوچ ءَ شموچ ءَ پیسر فلاسفری اندر ما ہر یک انسان سرپد بہ بیں۔ بالکل۔ کہ بلوچ یک انسان ہم است، اے جہان ءِ تھا۔ بالکل۔ اور انسان ردی ہم کرت کن۔ ردی ہم کرت۔ انسان ءَ را نزوری ہم بوت کن۔ جی، جی۔ انسان ءِ تھا کمی ہم بوت کن نا۔ جی، جی۔ ما نفسیاتی مطالعہ کناں وہدے بلوچانی، ما صرف ہمے گپا جناں کہ بلوچ اے وڑا، اے وڑا، اے وڑا۔ جی، ما اے چیزا بچاراں کہ یہ جہان ایک ہیومن بینگ است نا۔ بالکل۔ تو بوت نہ کن کہ 100% بلوچ کس شر بہ بیاں۔ اگاں 100 ءِ تھا 70% ہم شر آں، تو یک مزنیں سوبمندی ہے، مزنیں کامیابی ہے۔ بالکل۔ دنیا دراہیں قوم لوٹاں، دنیا تیز بوتا، ہر کہ گوشی کہ من جپ بجنیں برز ءَ بالا بہ بی۔ بالکل۔ یا منا لفٹ بزور، منا کٹ کاپی پیسٹ بکن، ما برج خلیفہ برز ءَ سر بہ بی۔ خاص کر مائنڈ والی مردم جلد باز۔ نہ تو جلد باز نہ، ما گوستگ یک کلاک ما دیسا تو جلد باز نہ۔ ہاں، thank you. اچھا، اگر زبان تعلیم و تربیت گپا، مطلب وانگ و زانگ گپا کنی تو بلوچستان مانی کلاس تی ماشاءاللہ بلوچی زبان کو وانگ زانگ مردمانا سرپدی دیگ بیگی۔ جنک بچک دیما کائیگی انچو کہ شما گو۔ بلے اگر شہرانی توکا دگہ بچاری نیستی۔ یونیورسٹی توکا منی خیالا خاص کر ایشی توکا مردمارا علم نیستی کہ کراچی توکا ڈولیں شہر توکا، اسلام آباد ڈولیں شہر توکا بلوچی زبان جو استے یک بلائیں ذریعہ استے آئی را سرپد بیگ ءَ، آئی راج دپتر، یعنی کہ یک زبانے اگر تو لکھے گڑا آئی راج دپتر بھی تو دیما کرے، ہسٹری بھی دیما کرے۔ تو من کہنا نہ، تو بوت کہ ما تئی کم معلومات گیش کنگ منی معلومات گیش بکن، من واقعی علم نیست کہ من نہیں تا نا۔ ما یہ نہ گوشیں کہ تو صحیح نہ ہوئے، سرپد نہ ہوئے۔ ما صرف گوشیں تئی کم معلومات یک دو ٹک دگہ مان کنا۔ اسلام آباد ءَ نمل یونیورسٹی بلوچی وانینگ بوگ ءَ۔ ہاں، ماشاءاللہ، تو آئی ادا چا ردی کو۔ اسلام آباد پروفیسر، جی، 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 جی۔ علامہ اقبال اوپن یونیورسٹی ءَ اے وہدا 20 ءَ چہ گیش مئے گوار و براساں ایم فل ڈگری اودا چہ گپتا۔ ماشاءاللہ۔ سئے مردماں پی ایچ ڈی کرتا۔ بلوچستان یونیورسٹی چکا وہد گوستا۔ تو بچار ما انو علامہ اقبال اوپن یونیورسٹی بلوچی وانینگ بوگ ءَ، براہوئی وانینگ بوگ ءَ۔ جی، جی۔ اور بلوچی و براہوئی شعبہ پاکستانی زبان ءِ کورس ءِ لازمی بار ہم۔ اگر یک پنجابی وانی، سندھی وانی، آرا ہم بلوچی براہوئی وانینگ لوٹیت۔ اگاں ایم فل کنگ لوٹی، آرا بلوچی براہوئی الم ءَ وانی۔ یہ کمپلسری سبجیکٹ ہم ہے۔ M S C Pakistan studies, M S C gender and women studies اور ایم فل پاکستانی لینگویجز اور پی ایچ ڈی پاکستانی لینگویجز تھا۔ ہر یکی ڈگری زوری بلوچی براہوئی الم ءَ وانی۔ اے ماشاءاللہ۔ مند ءَ چہ مئے گوار اودا انرول ایم فل کنگ ءَ آیاں۔ تربت ءَ چہ 20 ءَ چہ باز مردمان ایم فل کرتا، سئے مردم پی ایچ ڈی ڈگری زرتا، 20 ءِ کساس مردم وتی پٹ و پول ءَ دزگٹ ءَ نمشتہ کنگ ءَ آیاں۔ تو اسلام آباد ءَ بلوچی جوانیں وڑے وانینگ بوگ ءَ انت، انچو کہ بلوچستان ءَ بوگ ءَ انت، تربت یونیورسٹی ءَ بوگ ءَ انت، کوئٹہ ءَ بوگ ءَ انت، اودا ہم بوگ ءَ انت۔ استاں بازیں شہراں تہ استاں، انو ڈی جی خان ہم کوشست بوگ ءَ انت کہ اودا ہم شروع بیت انت، یونیورسٹی اودا۔ اچھا، دگہ شہراں توکا ہم بزاں است۔ است۔ اور انچر ملتان ءَ بلوچی پروگرام شروع بوتگ ءَ ریڈیو ملتان ءَ چہ۔ اے ہم یک وشیں ہبرے۔ نو شہرانی معاملات ہیں کہ اودا آبادی ہر قوم است نا، تو ہمے ترا وتی زبان اوڑا گندگ نہ بی۔ بالکل۔ بلے ایشی کہ ادارہ ہستاں، نو کراچی یونیورسٹی اودا سرٹیفکیٹ کورس انگریزیاں شروع کتا، اور سید ریفرنس لائبریری ہیں کہ ملی رائے آودا ہوں کسانیں پیمانے شروع کتا۔ نو کراچی بلائیں شہرے، نو آودا وتی زبان حساب اتر گندگ کم کیت ہیں، بلے وتی حساب گنجائش حساب چیزی بوگا ہیں۔ بلے بایدیں اچو تی گپیں بایدیں گیشاں چہ گیش بلوچی وانینگ بی۔ اچھا، ما اگر زبانی گپا بکنی گڑا ناولز، اردو، انگلش جو ناولز ہیں، مردم باز شری چکا وانا، خاص کر منی ڈولی مردم۔ اے یک کسانی آئینی دماغ مطابق جو کسانی کسانی جو چی جوڑ کتگا، انچی نونہال، انچی چیز جوڑ کتگا۔ تو مئے زبانی توکا قدیمہ استیں نے مکلی ہوتی علم توکا اضافہ کرنے ڈاکٹر صاحب۔ نہ، ما نمشیں۔ چونا؟ مئے لبزانکی مڈی، مئے لبزانکی مڈی ءِ بنکی ما بچاراں کہ نمشتہ بندات بوتا، آ شہ 1947 ءَ پد ایں۔ 1450 چہ مئے شاعری استیں، مئے ادب درائیں چیز استاں۔ تو ما بچاریں ناول مارا شریں وڑے استیں، ماشاءاللہ۔ مارا افسانہ باز مزنیں کساسے استیں، مارا سفرنامہ استیں، طنز و مزاح۔